اب آپ کے سامنے ذاکر علی بھائی جناب وسیم عباس موتق صاحب اور ان کے فوراً بعد سید الذاکرین جناب سید میثم شفقت کاظمی صاحب باواز بلند صلوات باقی اب آپ تشریف فرما اور کوشش کر رہے صلوات کچھ یہ بات والا میرا چھواں بادشاہ امام جعفر صادق علیہ السلام کا فرمان ہے بادشاہ فرمیندے جڑا بندہ خلوص نیت نال سلیدان تے سلوات پڑھدے اس دے رزق وچ کمی نہیں آ سکدی اپنے اس تے رزق واسطے بھی سلوات دعائے برائے ظہر امام زمانہ علیہ الصلوۃ والسلام بسم اللہ الرحمن الرحیم اللهم كن لوليك الحجت ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى ابائه في هذه الساعه وفي كل ساعه من ساعه الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقه طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد اللهم إني أسألك بحق مظلوم عليه الصلاة والسلام اللهم إني أسألك بحق مظلوم عليه الصلاة والسلام اللهم إني أسألك بحق مظلوم عليه الصلاة والسلام إله العالمين جتنے حاضر بیٹھے ان گناہ معاف فرما بانیان مجلس دی سفیدا بچھائی کریم اللہ اپنی بارگاہ اچ عبادت شمار فرما دور قریب تو جتنے عزدار جتنے ماتمی جتنے موکانی تشریف لے آئے میرا مالک وسطی اپنی عزت دا انہ سارے اندر پورا یا قبول اور منظور فرما علی ولی اللہ پڑھن والے اندی زندگی دراز فرما یا حسین دی صدا بلند کرن والے عزداراں دی ماتمیاں دی میرا مولا حفاظت فرما میرا مالک پہ رزقان و رزق وسیع عطا فرما میرا مالک جڑے بیمار ہیں صدقہ محمد و آل محمد دا شفا کلی عطا فرما بالخصوص مولا سجاد علیہ السلام دی بیماری دا واسطہ مالک وڈے بابا جی نوں صحت و تندرستی عطا فرما مالک انہاں دا سایہ سارے سر تے سلامت ہوئے ساری دعاواں دی کو دعا واجب نہیں واجب سمجھ کے ہر بندہ مین اکسی رحمان تے رحیم اللہ وارث ولایت امیر المومنین علیہ السلام وارث خون حسین علیہ السلام امام زمانہ دے ظہور اچ تعجیل فرما میرا اللہ میرے باہر میں امام دا جلد ظہور فرما اللہم صلی علی محمد و آل محمد وجل فرجا آل محمد امام زمانہ دی صحت و سلامتی واسطے صلوات صلی علی آل ایک صلوات سارے مل کے پڑھو تے میں نوکری پاک شروع کرا جی اللہ لا بسم الله الرحمن
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة السلام على رسول الكريم أبي القاسم محمد صلى وسلم على حسين الغريب بسم الله الرحمن الرحيم کوئی لمبی مجلس نہیں فقط بابا جی واسطے غریب مظلوم شہید العطشان برد کربلا دیکھو کفن نہیں ملیا شام دے دے گئی موت دی بدلی چھائے میری پگ دا وارث جلدی وانج ساڈے پالن والی علی دی دھی تھوڑے تراز ہوئے آج ستاوی محرم ہے پہلی ستر جس بندے دی سمجھ چاہ گئی ہائے ضرور نکل گئی سی بسم اللہ کرم میں سب کی ہو جاواں آدھے پن بڑے احسان ہیں سیداں تے بھی عزتاں تے میں سب کی ہو جاواں حسین ہی تما آکھے نا جس نے حسین جیسا بادشاہ ماں آکھے آج ستاوی محرم ہے دو دن پہلے بابا جی پنجی محرم آئی پنجی محرم چھوٹا جیا دن آئی پنجی محرم والے دن باقر امام دے بوئے تے دو جنازے آئے جڑا پنجی محرم دا دن گزرے ہیں نا اس دن باقر امام دے بوئے تے بابا جی دو جنازے آئے جڑا بندہ رون واسطے گھر چھوڑا ہے اسے ستر دے عبادت ہو جاسی میری نوکری بھی قبول ہو جاسی جنازے بھی او دو ہیں جنا جنازیاں نو شام دے بازار کھا گئے آئے اللہ اکبر اللہ اکبر علی دی دھی تہاڈی ہائے قبول کرے بسم اللہ کراں میں صدقے ہو جاواں بابا جی جنازے بھی ہو جنہاں جنازیاں نو شام دے بازار کھا گئے ہیں چلو ایک سطر اور اضافہ کراں او دو جنازے باقر امام دے بوئے تے آئیں جنہاں چھتری شاراں چ انہاں 72 جنازیاں دی گواہی دتی ہے جو پیاسے اور بے کفن مارے گئے جنہاں بازاراں وچ جنہاں درباراں وچ بابا جی گواہی دتی ہے جو سادے میدان وچ تسہی مارے نے
ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਕਫਨ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਇੱਕ ਸੱਤਰ ਬੀਬੀ ਫਿਜ਼ਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਉਸਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਵੈਣ ਬਾਬਾ ਜੀ ਨੂੰ ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕਰਾਵਾਂ ਕਾਇਨਾਤ ਤੋਂ ਵੱਖਰੀ ਵਫਾ ਕੀਤੀ ਇਸ ਬੀਬੀ ਬਜ਼ੁਰਗ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਆ ਇਹਨੂੰ ਆਦਿਆਂ ਬੰਦੇ ਜੋ ਜੀਂਦਿਆਂ ਨਾਲ ਵਫਾ ਨਹੀਂ ਕਰਦੇ ਰੋਣ ਵਾਲਿਓ ਜਿਵੇਂ ਫਿਜ਼ਾ ਸਾਹਿਬਾ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨਾਲ ਵਫਾ ਕੀਤੀ ਬੰਦੇ ਜ ਬਾਬਾ ਜੀ ਜੀਂਦਿਆਂ ਨਾਲ ਵਫਾ ਨਹੀਂ ਕਰਦੇ ਜਿਵੇਂ ਬੀਬੀ ਸਾਹਿਬਾ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨਾਲ ਰੋਣ ਵਾਲਿਓ ਵਫਾ ਕੀਤੀ ਹੈ ਸ਼ਾਹੀ ਛੋੜੀ ਇਸ ਹਬਸ਼ਤੀ ਅਤੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਦਹੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਸਜਦਾ ਦਿੱਤੇ ਸੀ ਆਖਰੀ ਵੇਲਾ ਹੈ ਨਾ ਕਾਇਨਾਤ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਅਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਬੀਬੀ ਫਿਜ਼ਾ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਅਤੇ ਬੁਲਾ ਕੇ ਆਖਣ ਲੱਗੇ ਦੀ ਫਿਜ਼ਾ ਬਾਦਸ਼ਾਹੀ ਛੋੜੀ ਆ ਅਤੇ ਮੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਆਈਏ ਮੈਂ ਜਾਣਦਾ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦੇ ਮਿਜ਼ਾਜ ਕੀ ਉਹਦੇ ਹੁੰਦੇ ਤੂੰ ਮੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਆ ਕੇ ਬੁਹਾਰੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਫਿਜ਼ਾ ਤਾਂ ਮੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਆ ਕੇ ਝਾੜੂ ਦਿੱਤੇ ਇਹਨੂੰ ਬਰਤਨ ਨਹੀਂ ਧੋਤੇ ਫਿਜ਼ਾ ਥੱਕ ਹੀ ਪਾਉਂਦੀਆਂ ਸੇ ਬਾਦਸ਼ਾਹ ਜ਼ਾਤੀ ਜੋ ਹੈ ਕਦੇ ਕੰਮ ਕੀਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਈ ਅਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਖਿਆ ਦੀ ਬਾਦਸ਼ਾਹ ਬਾਹਰ ਹੀ ਦਿੰਦੀ ਰਹੀਆਂ ਬਾਦਸ਼ਾਹ ਬਰਤਨ ਧੋਂਦੀ ਰਹੀਆਂ ਬਾਦਸ਼ਾਹ ਕੱਪੜੇ ਧੋਂਦੀ ਰਹੀਆਂ ਫਿਤਰਤ 'ਤੇ ਜੋ ਥੱਕ ਵੈਂਦੀਆਂ ਕਦਮਾਂ 'ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਆਦੀ ਮੈਨੂੰ ਕਸਮ ਹੈ ਤੇਰੀ ਰਿਸਾਲਤ ਦੀ ਸਾਰੀ ਥਕਾਵਟ ਮੇਰੀ ਮੁੱਕ ਵੈਂਦੀ ਹੈ ਜਿਸ ਵੇਲੇ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਮਾ ਝੋਲੀ ਬੜਾ ਮੈਂ ਸਮਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਕਢੇ ਲੱਗਦੀ ਮਜਲਿਸ 'ਤੇ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ ਜਿਸ ਵੇਲੇ ਹੁਸੈਨ ਆਦਾਈ ਅੰਮਾ ਝੋਲੀ ਬੜਾ ਮੈਂ ਕੁਲਿੰਦਰਾ ਪੀਏ ਕਾਇਨਾਤ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰੀ ਧੀ ਦੀ ਡਿਊਟੀ ਦਿੱਤੀ ਆ ਫਿਜ਼ਾ ਮੇਰੀ ਡਿਊਟੀ ਦਿੱਤੀ ਆ ਅੱਜ ਮੇਰਾ ਆਖਰੀ ਵੇਲੇ ਅੱਜ ਮੇਰਾ ਦਿਲ ਨਾ ਦੇ ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਸ਼ੈ ਮੰਗ ਰੋਣ ਵਾਲਿਓ ਕਾਇਨਾਤ ਦੇ ਰਸੂਲ ਆ ਕਿੰਨਾ ਅੱਜ ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਸ਼ੈ ਮੰਗ ਅਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਪਈ ਆਦੀ ਹੈ ਤੁਸੀਂ ਧੀ ਆਖੇ ਅਲੀ ਭੈਣ ਆਖੇ ਸੈਯਦਾ ਭੈਣ ਆਖੇ ਹਸਨ ਅਤੇ ਹੁਸੈਨ ਮਾਂ ਮੈਂ ਕਿਹਾ ਮੰਗਣੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਬਾਦਸ਼ਾਹ ਭਾਈ ਫਰਮਾਉਂਦੇ ਨਹੀਂ ਅੱਜ ਹੀ ਵੱਧ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਕੁਝ ਮੰਗ ਲੈ ਮੈਂ ਰਸੂਲ ਹੁਕਮ ਪਿਆ ਦੇਣਾ ਮੇਰੇ ਕੋਲ ਕੁਝ ਮੰਗ ਰਸੂਲ ਦੇ ਕਦਮਾਂ 'ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਨਾ ਆਦੀ ਇਹ ਮੰਗਦੀ ਫਿਰੀ ਉਹ ਕੁਝਾਂ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਇਤਨੀ ਵਧਾ ਜਿਵੇਂ ਮੈਂ ਤੇਰੀ ਧੀ ਨਾਲ ਗੁਜ਼ਾਰਾ ਉਂਝੇ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਆਲੀਆ ਧੀ ਨਾਲ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਅਲੀ ਦੀ ਧੀ ਤੁਹਾਡਾ ਰੋਮਣ ਕਬੂਲ ਕਰੇ ਜਿਵੇਂ ਮੈਂ ਤੇਰੀ ਧੀ ਨਾਲ ਬਾਦਸ਼ਾਹ ਗੁਜ਼ਾਰਾਂ ਉਂਝੇ ਦੁੱਖ ਮੈਂ ਅਲੀ ਆਲੀਆ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਆਲੀਆ ਧੀ ਨਾਲ ਗੁਜ਼ਾਰਾਂ ਰੋਣ ਵਾਲਿਓ ਤਾਰੀਖ ਗਵਾਏ ਜਿਵੇਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦੀਆਂ ਪੱਟੀਆਂ ਬਦਲਦੀ ਰਹੀ ਉਵੇਂ ਅਲੀ ਦੀ ਆਲੀਆ ਧੀ ਦੇ ਨਾਲ ਦੀ ਦੁੱਖ ਨਿਭੈਂਦੀ ਰਹੇਗੀ ਇੱਕ ਸੱਤਰ ਸੁਣੋ ਕਿਤਨੀ ਵੱਡੀ ਵਫਾਦਾਰ ਰਹੀ ਜਿੱਦਾਂ ਦੂਸਰੀ ਦਫਾ ਬਾਬਾ ਜੀ ਸ਼ਾਮ ਵਾਸਤੇ ਚੱਲੇ ਨਾ ਸਿਪਾਹੀ ਆਏ ਸ਼ਾਮ ਵਿੱਚੋਂ ਅਤੇ ਇਹਨਾਂ ਸਜਾਦ ਇਮਾਮ ਨੂੰ ਆਖਿਆ ਫਿਰ ਮੁਬੱਲਿਗ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਬਣ ਗਈ ਹੈ ਸ਼ਾਮ ਸਾਡੇ ਨਾਲ ਸ਼ਾਮ ਜੋਲ ਰੋਮਣ ਵਾਲਿਓ ਟੁਰਦਾ ਹੋਇਆ ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬ ਵਿਹੜੇ ਆਏ ਵਿਹੜੇ ਆ ਕੇ ਉੱਥੇ ਆਏ ਜਿੱਥੇ ਮਾਂ ਬੈਠੀ ਆਈ ਸੀ ਮਾਂ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਨਾ ਮੇਰੇ ਰੱਦ ਰੋਣ ਵਾਲੇ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਜਾਂਦੀ ਅੰਮਾ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਇੰਝ ਮੱਥਾ ਚਾ ਕੇ ਵੇਖਿਆ ਸੀ ਨਾ ਅਤੇ ਸਜਾਦ ਇਮਾਮ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਪਈ ਜਾਂਦੀ ਸਲਾਮ ਜੋ ਕਰੇ ਨਾ ਪਏ ਸਜਾਦ ਕਿਤੇ ਤਿਆਰ ਹੈ ਰੱਦ ਵੱਧ ਪਈ ਤੇ ਮਾਂ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਪਿਆ ਦੇ ਹਾਂ ਮਾਂ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਸ਼ਾਮ ਜਾਣਾ ਪਏ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਅਲੀ ਦੀ ਧੀ ਤੁਹਾਡਾ ਰੋਮਣ ਕਬੂਲ ਕਰੇ ਅੰਮਾ ਇੱਕ ਵਾਰੀ ਵੱਧ ਸ਼ਾਮ ਜਾਵਣਾ ਪੈ ਗਏ ਜਿੱਦਾਂ ਇਮਾਮ ਫਰਮੇ ਨਾ ਵੱਧ ਸ਼ਾਮ ਜਾਵਣਾ ਪੈ ਗਏ ਅਲੀ ਦੀ ਆਲੀਆ ਧੀ ਉੱਠੀਏ ਪੁੱਤਰ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਪਈ ਆਦੀ ਹੈ ਸ਼ਾਮ ਜਾਣਾ ਹੀ ਤੇ ਫਿਰ ਇਕੱਲਿਆਂ ਨਾ ਵਾਂ ਸਜਾਦ ਮੈਂ ਵੀ ਤੇਰੇ ਨਾਲ ਵੇਸਾਂ ਰੋਣ ਵਾਲਿਓ ਜਿੱਦਾਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਆਖੇ ਨਾ ਮੈਂ ਵੀ ਤੇਰੇ ਨਾਲ ਵੇਸਾਂ ਰਾਤ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ ਵੱਧ ਪਈ ਤੇ ਮਾਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਸੈਯਦ ਸਜਾਦ ਪਏ ਫਰਮਾਉਂਦੇ ਨਾ ਮਾਂ ਰਾਤ ਨਾ ਰੁਆ ਮੇਰੀ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਰੋਵਣ ਵਾਸਤੇ ਤੇਰੀ ਇੱਕੋ ਸ਼ਾਮ ਢੇਰ ਹੈ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਜਿਹੜੀਆਂ ਅੱਖਾਂ ਵਸਦੀਆਂ ਪਈਆਂ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਖਾਲੀ ਨਾ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਬਾਬਾ ਜੀ ਅੰਮਾ ਮੇਰੀ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਰਾਤ ਰੋਵਣ ਵਾਸਤੇ ਅੰਮਾ ਤੇਰੀ ਇੱਕੋ ਸ਼ਾਮ ਢੇਰ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਸਜਾਦ ਨਹੀਂ ਗਿਣ ਵੈਂਦਾ ਇਮਾਮ ਫਰਮਾਏ ਨਹੀਂ ਅੰਮਾ ਬੀਬੀ ਆਦੀ ਇਮਾਮ ਹੈ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਹਰ ਮਸਲੇ ਤੋਂ ਵਾਕਫ ਜੀ ਅੰਮਾ ਬੀਬੀ ਆਦੀ ਇੱਕ ਮਸਲਾ ਪੁੱਛਾਂ ਇਮਾਮ ਫਰਮਾਏ ਜੀ ਅੰਮਾ ਬੀਬੀ ਆਦੀਏ ਸਜਾਦ ਅਗਰ ਬੰਦੇ ਨੇ ਕਿਸੇ ਨਾਲ ਕੋਈ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਹੋਇਆ ਹੋਵੇ
اگر کسے نال کوئی وعدہ کیتا ہویا ہووے تے بندہ او وعدہ پورا کر بھی سکدا ہووے سجاد شریعت کیا دیئے وعدہ پورا کرنا چاہیے یا کوئی نہیں امام آدھے نگر کر سکتا ہوئے بندہ تے وعدہ پورا کرنا واجب ہے اس لئے پتر علیہ پاس وے کیا دیئے پھر کلہ نہ شام جا میں شام وچ کوئی وعدہ کر کے آئی ہوئی ہاں اللہ اکبر اللہ اکبر ماتم قبول ہوئے کلہ شام نہ جا سجاد میں شام وچ کوئی وعدہ کر کے آئی ہوئی ہاں جدا بی بی آکھے نا سجاد میں شام وچ کوئی وعدہ کر کے آئی ہوئی ہاں رونا لیا ماں دے پاس ویکیا تے اماں کیڑا وعدہ ہن میں ویکھنے بندہ کیڑا جڑا شیعہ تے ہجے تک اودی اک نہیں وسی بی بی آدی سجاد یاد ہے جدا زندہ نے شام وچ معصوم تیرے کولو پچھیا سجاد ساڈے زیور کڈن لا سیں امام دے اماں یاد ہے بی بی آدی تے تے آکھیا ہر کسے ٹر جانا تے تو شام رہ جانا فرمایا جی اما میں ہی آکھیا بی بی آکھیا تیرے کولوں اٹھی آئی سجاد مینوں تیرے بابے دے آخری سجدے دی قسم ہے سکی ماں کول نہیں گئی آئی کسے اور پھوپھی کول نہیں گئی آئی ٹر دی ہوئی اوتھے آئی آئی سجاد جتھے میں بیٹھی آئی آ کے مینا دی اما میرا سلام ہوئے بی بی آدی میں سلام دا جواب دیتا میرے والے پاس ویکھ کے آدی اما سجاد کولوں میں پوچھیا زیور کدن لانے اما سجاد پیا دے ہر کسے دے لے جانے تے معصومہ تیرے کوئی نہیں لینے اما میں تے شام وچ رہ جانے اما میری قبر شام وچ بن جانی ہے اما جے یاد ہو بھی تے ایک منظر یاد دیواں بی بی آدی میں کھڑ سا رو گیا دی اما یاد ہی جس لے میرا بابا خیمیاں تو ٹریا اما میرے بابے میرا ہاتھ ناپ کے تیرے ہاتھ چ دتا تے ٹر دے لے میرے بابے آکھیا میری دھی دی پارت ہوئے بی بی آدی یاد معصومہ رو گیا دی پی اما ساریاں چھوڑ کے ٹر جان توں تے شام وچ میرے نال رسے نا اللہ اکبر اللہ اکبر وین قبول ہوئے بسم اللہ کر اما جے ساریاں ٹر جان اما توں تے شام وچ میرے نال رسے نا بی بی آدی سجاد میں تیری بہن نال وعدہ کیتا میں شام وچ ضرور رسا اور کوئی شام وچ روئے یا نہ روئے جس لے بی بی آکھے نا میرا معصومہ نال وعدے اس لے سجاد امام دی آواز آندی اما ٹھیک ہے سفر دی تیاری کرو رونا لیا بی بی سفر واسطے اٹھیے انج سجاد امام ٹرن ہن سنان لگا فضا حسین دی وفا انج سجاد امام جو ٹرن لگے نا تے ضعیف ہمت تے ہاتھ رکھیا کہ سجاد میں بھی نال لگی جلاں امام ماں دے پاسے ویکھیا پیا تے دادی تیرے احسان ڈھیر سارے دادی ہن تسی ضعیف ہو دادی سفر ڈھیر سارے ہو کے دادی تسی نال نہ ونجو جس لے فرمایا نا تسی نال نہ ونجو اس لے بی بی پتر والے پاسے ویکھیا دی او ماں ہے نا سجاد دا وعدہ پورا پیا کروے نے میں کچھ نہیں لگ دی جو میرا وعدہ پورا نہیں کروے دا رو گیا دے نمت تو آدھا ہی کوئی بات ہے حسین دے رات رونا لے پتر لے پاسے وے گیا دیئے ان دا وعدہ تے بھائی حسین دے زخمی کناڑی دھی نال سجاد میرا وعدہ محمد دے زخمی پاسے علی دھی نال ٹر دے لے میں کو دیا ہی ہر کوئی گلہ چھوڑے میری زینب نوی گلہ نہ چھوڑے سبحان اللہ خوب بلند ہو گئی بین دے بالکل قریب آ گیا ہر کوئی چھوڑے تو میری آلیہ دین اللہ نہ چھوڑے جس لئے بی بی فرمائے نا میرا بھی وعد ہے امام فرمائے اما ٹرو بس مقامہ چھوڑی تا سارا حصہ ٹر پیا کافلہ بادی کافلہ شام چایا شام چلی دی دھی دنیا تو رخصت ہو گئی انج کیوں نہ کھاں ادھے وچ بھی راز آئی جو بی بی فضا نو نال لے کے ٹرا کیوں جو سفر رہی تے ٹرنا علی دی دھی آئی نہ ہووے آ فضا اللہ جانے غریب غسل کیویں دی واوے میں صدقے ہو جاواں نہ ہووے آ فضا رونا لے غسل کفن ہویا علی دی دھی دی قبر بن گئی قبر بن گئی تے جس لے اٹھے نہ پیو تے پتر تے امام دادی دے پاسے ڈٹھے دادی والے پاس ویکھے پیا دے نما ہن کرو سلام تے پھر ٹر چلیے جدڑی ماما کہ نہ ہن کرو سلام تے پھر ٹر چلیے انج پتر والے پاس ویکھے آدی سجاد کدے ٹر چلیے امام دی آواز آئی اما مدینے ٹر چلیے
اچھا وین کر کے پیا دیئے کیسا کہ مدینے جانے میرا تے اوہی بطنی جتے رسول دی دھی رہ گئی بی بی آدیئے تو ٹر جا سجاد میں علی دی دھی دی خبر تے اللہ اکبر رو کیا دیا شام حسین دی دھی بھی کر لیے علی دی آلی دھی بھی کر لیے میں شام نہیں چھوڑیں دی رونا لے چھوڑیا امام فرمائے اما ٹھیک ہے ٹور پہ دوے پیو تا پودر 35 سال علی دی آلی دھی دی قبر تے بابا جی نوکری کر دی رہی معمول کیڑا ہے اگر صبح علی دی دھی دی قبر تے ہوئے آتے شام حسین دی دھی دی قبر تے وقت فجر دی نماز پڑھے آتے علی دی دھی دی قبر تے آ جاوے ہاں رستہ جنگل آئی اے بزرگ زاکرہ کو جملہ سنے وادی ہیں جنگل آئی اتنا ٹوری یہ فضا جو رستہ بن گئے رونا لے رستے اتھے آب آوے ہاں پانی علا مشکیدہ چاہ کے اگر کوئی کافلہ گزرے آتے اس نو پانی پیواوے ہاں جڑا دا محرم جا جاتے سبیلا حسین باز شادیاں لگی ہوئی ہیں ایج با جاوے ہاں گزر جاں کافلے نو پانی پیواوے ہاں اگر کوئی بندہ ضعیفہ سمجھ کے کچھ دیوان دا ارادہ کریا فضائی کو جملہ کیا میں غریب نہیں میں جنت سرداراں دی ماں ہاں میں غریب نہیں میں جنت سرداراں دی ماں ہاں دیکھو جناب اگر بھر سکدیں تے جھولے جا کے اتنی دعا کر شالا سجاد واسف ہوئے رو گیا دیا شام علیہ اجاڑے آئیں جے او دا وسڑ مشکل سبحان اللہ علی دی دھی راضی ہوئے بس پنجی محرم دا عزت آلے دن چڑیا آ کے دھی دی قبر تے بیٹھی دھی دی قبر تو اٹھن دا ارادہ کیتے جو میں معصومہ دی قبر تے ٹر جاواں رونا لیا اٹھ نہیں سکی انج دوے ہاتھ علی دی آلیا دھی دی قبر تے رکھ کے دھی دی قبر تے متھا مار کے پیا دیے انج پیا لگ دے جی میں سنگت مکھا نہ لیے سبحان اللہ جنہاں جملے دی سمجھ دے انج پہ لگ دے جی میں سنگت مکھا نہ لیے اچھا گلہ پہ کھرین دی آئی بابا جی دہی نال جو کھنڈ پچھو ہوئے آواز آئیے میرا سلام ہوئے رونا لیا سلام دی آواز فضا دے کھنا دے آئیے انج قبر دو متھا چاہیے انج کر کے ویک کے بھئی آدھیے کونے جنگل جی میں سلام کرنا رہا کونے جنگل جی من سلام کرن والا آواز پیان دیا بی بی میں ملک الموت ہوں اللہ اکبر جنہ بندیاں سمجھے یوں نہ دہائے نکلیے بی بی میں ملک الموت ہوں جس لئے ملک الموت دا نام آئے نہ تفضہ دے چہرے تے جلال آئے ملک الموت آلے پاس سے ویکے پیان دیا ملک الموت میرا جنگل اچھ کوئی ویکے ہی جڑا میرا جنازہ چاہمان اللہ ہوئے میرا جنگل اچھ ویکھے جڑا قبر بناون والا ہوئے میرا جنازہ چھاون والا کوئی نہیں میری قبر بناون والا کوئی نہیں تو ہی آ گئے ہیں جس لے بی بی آ کہنا جنازہ چھاون والا کوئی نہیں قبر بناون والا کوئی نہیں تو ہی آ گئے دو قدم پیچھے تے ادب دا سر جھکا کے پیا دے بی بی تاریخ گواہ ہے میں اج تک انتظار نہیں کیتا انتظار نہیں نہ کردا ماما کولو پتر لے ویندا ہے بھیڑا کولو بھیرا لے ویندا ہے تے میں اج تک انتظار نہیں کیتا یا سیدہ دے دروازے تے رکیا ہوں تے انتظار کیتے یا اج تیری روح قبض کرن واسطے تن مولت پیا دینا کیوں جو تیری عظمت ہے تن حسین ماں آکھے سبحان اللہ سبحان اللہ سونا وین بلند ہو گیا وین کرا تن حسین ماں آکھے کسے نو بلاونا ہوئی تے بلا جتنی دیر کوئی نامے میں اتنی دیر تک انتظار کرے ساں رونا لیا ملک الموت آکے نا کسے نو بلاونا ہوئی تے بلا باندھی باندھی فضا زمین تے بیٹھئے علی دی آلی دھی دی قبر تے ہاتھ رکھئے باجی علی دی آلی دھی دی قبر تے ہاتھ رکھے اچھا وین کر کے پیا دیئے دھی علی دی ملک الموت آگئے آدھئے میرے ہاتھ پیر بنا ونا لگ کوئی نہیں میرا جنازہ چھا ونا لگ کوئی نہیں میری قبر بنا ونا لگ کوئی نہیں تو آدھی 1400 سال بعد ہائے نکلیے علی دی آلی آدھی دی قبر علیے اولے اولے آواز آئے اما تو کوئی بیوا
آئے کر کے رونا لے شالا زندگی دراز ہونے اما تو کوئی بے وارث ہے اما تو جنت سرداراں دی ماں ہے اما تو حسن نو بلا لے اما حسین نو بلا لے درین قربان کرا فضا دی وفا دو رونا لے علی دی دھی دی قبر تے دوے ہاتھ رکھ دی آئیے عقل مار کیا دی حکیمیں بلاواں ایک دے کفن چو تیر چھک دی رہیا آدھی دوسرے دا جنازہ تیراں تے ویکھے اللہ جانے کئی دفن کیتا ہے میں بسم اللہ کراں جدہ بی بی فرمائے ایک دے جنازے تے تیر دوسرے دا جنازہ تیراں تے ویکھے رونا لے علی دی آلیا دھی دی قبر حلیے اولے اولے آواز اے اماں غازی نو بلا رومنا لیو غازی دنا مامنا آواز یہ بازو جنال کوئی نہیں ہے عقل مار کیا دی اما وات کیس نو بولے سے بندہ کیڑے جندی ہائے نہ نکلے رومنا لیا بی بی جو پوچھے اما وات کے کو بولے سے رومنا لیا علی دی دھی دی کبر دے دوے ہاتھ رکھے سا عقل مار کیا دی میرا دل نہ دے میں اون بولا ہوا جڑا شام دے بازار آج میرے نال رول داری ہے او جڑا دارا دے وہ میری ماما تھاک پئی ہے بسم اللہ کرام بسم اللہ کرام جدن بی بی فرمائے میرا دل نہ دے میں سجاد نو بلاوا رومنا لیا بی بی فرمایا اما بلا ہونا لی دی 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 قبر دو ہاتھ چاہے سو مدینے آلے پاس فضا دوے باما ودھائیے مدینے دو باما ودھا کیا دیا میرا شام دا سنگتی بچڑا او میرا بازار رولن والا بچڑا دا دی دا چھیکڑی سلام ہوئے رومنا لیو سلام مدینہ گیڑی حالت ہے میرے امام نو زہر ملی ہوئی ہے چوتھی الٹی باکر دے بابے نو ہوئی ہے پتر دی چھولی ہے سجاد تڑپے شام علی پاسے باما ودھائیے رو رو کے پیادے میں بسم اللہ کرا او میری بازارہ رلن والی ڈالی آواز آن دیا میں بسم اللہ کرا میرے سفران دے سنگتن دا دے رومنا لے او سجاد امام دا ایوین کرنا باکر امام دی آواز یہ بابا ایسے لے کیڑی دا دی ددو خیاد آئے سجاد پتر دے گالے چباما پائیں پتر دے گالے چباما پا کے داڑی چمیے رو رو کے وین کر کے پیا دے آج شام دے بارو آئیو فضا تے وہ گیا موت دے بدلے چھائے میرے بغدا وارس آئیو جلدی وانجوا متائیوں دا دل گھبراوے پتر دی داڑی چمدائے رو رو کے پیادہ نہیں بھول دے وقات او شریفہ کو وہ ساتھ پالنوا لے مائے میرا غسل کفن آدھے باکر جلدی ونجیا وہ میری دادی دا آخری ویلائے